رقم استه دیگه. روزگار نیه دیگه، منجی استه دمزی خانه، خانه من دیگه از کار رفته. یعنی بچه مشکل دره، من فقط یک آرزوی نظیر درم که امی ره دکتر ببری. دیگه ندرم اونو موتر. برادر، در سال اوگو ما روزه اوگو بنده خدا میدیه، اونمو روزه یک حجیری را می‌گیرم. اونمو درآمد از ما، دیگه درآمد ندره. اوگو یک دو دنه گوسپوک نگانی، او هم صاحب محترم. الرحمن الرحیم. سلام دوستا و بینندای عزیز، خوش آمدین در ویدیوی بعدی از مو. امیدواریم که هر جای دنیا که هستین خوش و خوشحال و دم شم راست باشه، جان شم جور باشه، همراه فامیل باشین و همیشه خوشحال و سرفراز باشین، غم در زندگی شم نباشه. دوستا، امروز یک کمک برده دیم، باز پس بردیم در خانه آقای خدانظر که یک ویدیو قبلا هم اشتدیم، بازم یک خواهش کرد که یک ویدیو بازم از مو بیلین، اگر کدام کس کمک کرد، سال ناوخت شده، یک به خاطر یک خرید، یک بوجی برنج، یک تیم روغن، به همی خاطر. دوستا، حالم خانه خدانظر را بیننده باشین و با هم می‌بینیم. امیدواریم که ویدیو را تا آخر سیل کنین و همیشه لایک و سبسکرایب، کامنت یاد شم نره. بله. اول بسیار خوش آمدید شما برادرای زحمتکش، بسیار کلو خوش آمدید، صفا آوردید در خانه از ما غریبی پیمنده. دوم سلام که صاحب محترم که شما هدیو می‌گیرید، سلام بر کسانی که هدیو از ما را سیل مونه، در همه شی سلام، در کجایی که هسته جان شی جور باشه، وقت شی خوش باشه، قد فامیل خو استه، فامیلی شی وقت خوش باشه که مجرد استه، مجردی شی کل شی وقت خوش، جان شی جور باشه در هر جای دنیا که هسته. سلام در همه شما. برادر جان عزیز، شما آمدید، خوش آمدید. ما این یک آدم پیمنده ایم، صاحب محترم، از دو چشم نابینایم دیگه، قدر پیمنده ایم برادر. بچای کٹه ما 12 ساله یه دیگه، اونمزو پایین تر. خلاصه چهار بچه دروم که کل اونمزو 12 ساله، کٹیش 12 ساله یه، اونمزو پایین تر شی 4 ساله یه. یک دختر دروم هم اونه 9 ساله یه. برادر دیگه کارگر کیج ندره، کارگر ندره برادر، ملک سخته، زمین ندره دیگه، بسیار به سختی دیگه. اونمو را اینمی همسرم که استه، اونمو زحمت می‌کشه برادر. علاف ایسو اوسو، دو دیره او دو کار کو برادر، اونمو را بسیار به سختی. علاف یک دو دنه گوسپو را بیله نگاه سامونه، اونمو را سامونه یک دو دنه را، اونمو را نگانی، اونمو را سودانی، اونمو خرج خو منی او خرج نموشه دیگه، گوسپو چیز خیل موشه دیگه، او چیزی نموشه. خلاصه حالی خرید نکده برادر، از یک سو خاشه آوردنی، اینال تیر ماه شده دیگه، روغن ندره. ملک از مو بسیار سخته، اینی کوتل بلنده، اینال صاحب محترم، اینی کوتل این یک ماه پس بسته موشه دیگه، یک ماه پس گاه اندمی موقع دیگه بارش می‌کد اون بسته بود. راه مو خراب استه برادر. هیچ چیزی دیگه بخشی از مو اینجا بسیار گرانیه، با گرانیه، صاحب محترم، خرجی ندره، چیزی ندره دیگه. این عیال بار هم استم برادر، کلوش بخری برادر، نان پیدا نمی‌تونی برادر، روغو بخری، آرد پیدا نمی‌تونی، آرد شی بخری برادر، برنج پیدا نمی‌تونی. بسیار کل چی ده سختیه دیگه. مو اینال خود مم زکام کدوم برادر، اینمی اینجا مریضی این سیاسر مم زکام کده، اینی چونای بچه مم زکام کده برادر، از بی پیسگی اینمی ده خانه دیگه، اینمی فقط دوایی علاف جوش داده میشی، اونمزو مخری، موگه میشه دوا شنه دیگه، دکتر خو رفته نمی‌تونی بخاطر که پیسه ندره دیگه. نو بچه من صاحب محترم، اون بچه کچترش کجایه؟ امیرعلی. اینی امیرعلی، اینی بچه من صاحب محترم، اینی مشکلی بایزاد دره برادر. اینمی پیرار سال بردی دکتر، دکتر بردی معاینه کرد، گفت که شما باید عمل کنید. خو مو دیگه پیسه عمل نداشتی، خرج شی پورا نمی‌تونستی برادر، اونمزو که منده تا حالا دیگه خرج امزو رم پورا نمی‌تونی دیگه. مو ده خرج کوری خو در منده برادر، چی رسد کرای موتر شنه یا خرج دکتر شنه، وا خو بیخی زیاد میشه دیگه. حالی برادر، از برادرای خیر، برادرای که در خارج از کشور استه، برادر، از تقاضا دارم که مور کمک کنه، سر دست از مور بیگره، همکاری کنه قد از مو. دیگه هر کسی که در هر جایی که آواز از مر میشونه، صاحب محترم ویدیو از مر میشونه، اش تقاضامندم، خواهشمندم که برادر برای مو همکاری کنه. دیگه اینمیتر اندمی وضعیت هست برادر. شمو منه خود گنج مموش که دید دیگه، اینا از چشم نابینایم دیگه، کارگر ندارم دیگه. عزیزت از کجا کنم گیرویه دیگه. دکاندار کمی بیش صاحب محترم که در قرض میری، یک کم که سموم شو موگه او دیگه پیسه نمیده، از کجا کنه نداره دیگه، پیسه هم مونه سودا هم نمیده، هیچ چیز موره نمیده و نمینجی منده به توکل خدا دیگه. خو دیگه اول امی از شمو هم تشکر برادر بینندایی که صاحب محترم آواز از مور میشونه یا مینگرنه، از وا هم یک جهان تشکر که مور همکاری کنید شمو صاحب محترم. اول خدا، دوم شمو صاحب محترم به مو سر دست از مور بیگرید، همکاری کنید که امی زوستون مس تایپای بور شنه، کم بهتر شنه، کارگر شنه یا چپنیگر شنه برادر. حال خو چپنی هم نمی‌تنه. پارسال بار یک دانش چپو هم شندم صاحب محترم، اونه 2 روز رفت، برده نتنست، پس آورد دیگه. اونه دیگه چپو هم کس نمی‌گیره، بخاطر که ریزه یا ای گنده نمی‌تنه مال مردم ره. اونو دیگه درآمد ندارم دیگه. تشکر از شما برادر. آقای محمودی، خاشه شم چی رقمه؟ خاشه از کجا جمع منیم؟ کی بخشی تو جمع منه؟ خاشه مو خو آدم نداره برادر. خاشه جیره‌بندیه. از ای تیر ماه دیگه تیر ماه اونمو ره پنج بار خاشه جیرگیه دیگه. انزی عقرب شروع مشته دیگه، عقرب ره اونمو پنج بار خاشه میره از کو. کو هم خیلی دوره، از کوتل میره برادر. اونمو اونجا کسایی که برادر اونمو پنج بار رو از مویه برادر، پنج بار اونمو باری 700 روپی خاشه ره میره د بلخانه دیگه. اونمو خاشه ره میره، میگه مو اگر روپی دیشته شی کو نه صاحب محترم خونده خاشه میشی، د 700 روپی اونمو یک بار در مو میرسنه. اگر 7 روپی ندیشته شی هیچ دیگه، بی خاشه دیگه، خاشه هم نداره. اونو رقمه. ای در کل از مو قریه، از می منطقه اونمو جیره‌بندی، اونمو قرارداد دیگه. دیگه آقای محمودی، کدام راه درآمد، کدام عاید؟ ندارم دیگه، دیگه ندارم. اونمو تر برادر در سال اوگو ما روزه اوگو بنده خدا میدیه، اونمو روزه یک هجیری ره می‌گیرم، اونمو درآمد از ما دیگه، درآمد نداره. اوگو یک دو دنه گوسپو که نگاه نی، او هم صاحب محترم اوگو دنش اونمو اگه خوب نگاه شد خو اونمو سودا نی، یک مقدار خرچ کنی دیگه، درآمد ندارم دیگه. خب. چشم تو گفتی ده چا می‌رفتم؟ چشم ما ده چا می‌تشه، چا برادر کار می‌کردم ده یک بنده خدا موتر. ما غریب کار بودم، از سابق غریب کار بودم، کارگر بودم برادر. اون موتر کار می‌کردم ده یک بنده خدا. اونجا بیا چا کار، رفتم چا کار کدم برادر، سرنگ پر کدم، سرنه روز برادر پر کدم، آواز نکد. بس بوشته یک دمادم، صبایش آمادم، صبایش خانه آمادم، صاحب چا بسه آمد که بیا کار کو. رفتم برادر، اونمو ره صاحب محترم قرار بود که پس امو ره بور کنم. اونمو ره بور کدم، ده بور کدو انفجار کد، زد چمایم از بین برد. دیگه امی رقم شد دیگه از اینجی. و چمایم از بین که برد دیگه از اینجی کابل رفتم، از کابل پشاور رفتی، هیچ دیگه رفتی برادر. از اونجی دفعه اول گفت بر 20 روز پاس بید از پشاور. 20 روز پاس دلم پور بود که والله چیم جور میشه بخیر. برادر 20 روز که پوره شد دوباره رفتم، دوباره که رفتم جواب داد دیگه. دیگه سنگ ناامیدی ده دل مه خورد دیگه، چیم جور نمیشه دیگه. گفت که دیگه امکان نداره. من از اونجا آمدم ده خانه شتم دیگه، هیچ نه جای رفته تنستم، نه گشته تنستم، نه مورم. برادر مردم اینجا بیخ میا موگه تو چیمی باید لیزر سخت می‌کردی، دیگه می‌کردی. نه پول داشتم، نه پیسه داشتم، نه جای ما رفته تنستم. فقط یک دفعه تا غزنی رفتم برادر، از او پاس سال دیگه شی برادر رفتم، گفت تو ساختمان چشم تخریب شده، دیگه امکان نداره. دیگه اونم اونجا آمدم قطع کده خانه شتم دیگه. این متر این به توکل خدا. این خانه هم صاحب محترم اونه دیرای شی ترک خورده، شون خود گون چی مشکلی دست برون چی گرد گوشه شی. صاحب محترم، یک قطره گیل ده قچار شی نیه دیگه، میتر حساب شو روز دیگه میتر تیر میشه دیگه. خو دیوال مادر وضعیت شی خرابه. خو، آقای محمودی، امی چی را که بر مکدین از سرنگ، امی مواد را، ایر چر پس بر کدین؟ خو میشتین امو باشه دیگه، سرنگ را می‌زدین، از او بعد شاید یا او تیت مشد یا بر مشد سالم. و صاحب، ما یک آدمی دل صاف بودم و صاحب شی گفت چی، امو ره بر منی آسویه یا دیگه از نو سلاخ کنی. مو قد زیست سلاخ مکدی، قد جبل، قد مارتول مزدی، سلاخ مکدی زمین ره نه. گفت کدام شی آسانه؟ ما گفتم امو شی بر نی آسان تره دیگه. بس گفت امو ره بر کو، امو بر کو، موادم خراب نشنه. ما گفتم صحیح دیگه. دیگه او رو خبر نداشتم، بنده خدا دیگه امی پوشی، امی خورگوری که چیز میره بین پاکت که مونه نه؟ آره. امو پاکت از او رو صاحب محترم او که چا او داشت، او بین پاکت مکد، مواد را محکم مکد، محکم مکد. بعد از او ما تا مکد، ما اونجا محکم مکدم، انفجار دلجی مکدم. باز ده بر کدو اگه از او پیشم ما کار کدم، دارو شیو مکدی، خو انفجار نمکد دیگه، نمکد برادر، بر مکدی اونه خراب نمشد، نه مواد خراب مشد نه انفجار مکد. منتها ایش دیگه اوش ده خدا یک معلوم دیگه که او سربسته بود، چون که ما مواد اوش نکدم، سقل مواد بود یا مثلا چی رقم بود، او امیتر محکم مکد، از بال خو صاحب شی محکم مکد، بین امزو پاکت رقمی ده این میدل خو محکم مکد دیگه. او خدا خبره دیگه که او پتاقی داشت، کو چی داشت. او ما بر کدم، خاک شی بر کدم، خلاص کدم، خاک شی بر کدم، خلاص کدم، مواد که رسید، قاشق هرچی که بر کدم، او لیلون از او چیره نشد. ام لیلون چیره نشد. بعد از او وقتی جبل تا کدم، جبل تا کدم، یعنی میته چرخ دادم، قد زیست خو چرخ دادم، چرخ دادم. بعد از او گفتم که این لیلون قیله شنه، مواد بر شنه. باز ایره چی کدم، جبل کشیدم، باز قد قاشق بردم، یک کم لیلون بر شد دیگه، مواد بر نشد. راون دوم صاحب محترم اونو جبل که تا کدم که نیت چرخ دادم، یک انفجار کد دیگه، آواز کد دیگه، دیگه نفهمیدم. اونجا باز دیگه اونا دیگه چشما کور شد، آواز کد دیگه. ده این انفجار آقای محمودی فقط چشمای تو از بین رفت؟ دستای ما هم از بین رفته. یعنی ناخن من یک بجای یایش این میا کاملا لوچ شده بود. یعنی چیز که یعنی دست ده جبل بود. دست ده جبل بود، ای پشت دستای میا بیخی اخته سنگ رفته دیگه اشته. اینال هم اینجا سنگ منده، اینیا کاملا چی شده رفته، اینیا نو امده. این اینجا شی خونم ده اخته گوشت نبود. اینجا تباه سنگ شد. اینیا ایش صاحب محترم چی شده دیگه. این سینه من اینجا سنگ شی منده، این تای کټوک من اینجا دیگه. این سر من چادر بسته بود، این نول اینزی تا چادر بسته بود، اینزی بال چشم واز بود. یعنی سینه من اینجا هم سنگ من قدر خورده، تا بال اینجا پرخشل سنگ منده ایت. برادر، اون انفجار کرد دیگه، اون ده وضعیت شدم دیگه. اینا دیگه 10 سال، 10 سال موشه، 10 سال موشه که ما اندمی مشکل گرفتار هستم دیگه. یعنی دیگه شمور درد سر ندارم که وقت چون طولانی میشه، بچه ما یک جماعت خلاصه درد دل قد شما میگم دیگه. سلامت باشین، جور باشین، لطف دارین. مزاحم نشنم دیگه. نه، مراحب. خو ببخشید برادر، زحمت کشیدید که امدید برادر، لطف کردید برادر. اول خدا، دوم شما برادر، یا همکارای دوستایی که در کجا هسته برادر، سر دست از مور بگیره، قد از مو همکاری کنه کو پیمنده ای دیگه. و قد از مو همکاری کنه برادر، خدا قد از او همکاری کنه، خدا از بلاها نجات بده دیگه. از مو این مقص یک دعای دیگه. سلامت باشین، جور باشین. آقای تو اگر بخشی ازی بیننده و دوستایی که بخشی ازی خیرین کدام گپ و کدام سخن اگر داشته شی و همزی یک مقدار روزگار و زندگی خو اگر بتونی بخشی از اینا بوگی. زکام کده، الان زکام کده، الان امزو میگم تو را گفته نمی‌تونم، دماغ مماغ شی بنده برادر منجه. امزو خاطر بگی یک سلام خوب بگی دیگه. سلام در شما برادر، روزگار نیه. سلام در کس که یاد از مور نه، خدا نگاه کنه در کجا که هسته دیگه. مو کو روزگار نداره دیگه، اینمی روزگار میتر هفت نفر عیال دیگه چیز نه. درآمد ندره، زمین ندره، حاصلگر ندره، اینمی رقم استه دیگه. روزگار نیه دیگه، اینمینجه استه دمزی خانه، خانه هم دیگه از کار رفته. یعنی بچه مشکل دره، ما فقط یک آرزو اینمی زیر درم که امی ره داکتر ببری عمل کنی. اینمی ره پارسال تا بال مو برده نتنسته تا بال. دیگه سلام، هر کس که یاد از مو ره خدا نگاه کنه، خدا ایمان بیده اور ده هر کجا که استه. دیگه آقای، امی کاگلی دیوال میوال شمو ره کی مونه و؟ هیچ کس. کس نیه دیگه لالا، اینجی کس هم نیه که مو او که خود گون ما روپی ندره دیگه. وضعیت دیوال خود گون چی موشنه، از برون چی داخل چی، میانه می داخل چی دیگه اینمی تر وقت گیل سفید میره، ده قچار چی مملا برون چی گون دیده وضعیت چقدر خرابه، اونش سعی کد که دیگه تره خورده، مینجا کاملا تره خورده، از بلیش هم تنبه کده. هیچ دور شی مو گرفته نمی‌تنی، هیچ دور شی مو گرفته نمی‌تنی. خدای نکرده یا کار بکنه دیگه، وضعیت بیروی دیگه، بیچاره میشی دیگه. دیگه نه جای دره، نه جگه دره. به غیر امزی دیوال خو دیگه او جای هم ندره. نه ده او بغل خو جای دره، او بغل چم از دیگه کسه، ای بغل چم از دیگه کسه. که اونو خود گون چم بیرون اوش منید که اونو شی دیوال دیگه کسه. گوشم خو ای سو سو رفته هم نمی‌تنی. یعنی مقش جای که مینجه استه. خو آقای محمودی، وقت شمو ره هم قدر نمیگیری. مو گفتم بخشید که جای کمک برده دیم، کمک ره تاول کدی. بازم همی برادرا گفت از آقای محمودی یک ویدیو بیگرین. اگر خیرین، مسافرین عزیز، بندای خدا، اگر آقای محمودی ره کمک کد، دیست چیر گرفت، سال تنگ شده، یخ شده، هوا سرد شده، تا حالا نه خرید کده و نه خواشه دره. و همی خاطر بازم مو دور خوردی بیخ تو مزاحم تو شدی که یک ویدیو بیگری. امیدواریم که دوستا ویدیوی قبلی شمو ره هم سیل کده شه از اول تا آخر و ایش ره هم سیل کنه و کمک کنه شمو ره. اگر کدام گپ و گفتار بخشی از بیننده و دوستا داشته شی. تشکر دیگه، تشکر مونم از این دوستا. خو تقاضای از مه دیگه، در کجا باشه وقت خوش داشته شه. اول امی جان چی جور باشه، وقت چی خوش باشه، با امرای فامیلین خو خوش باشه. برادر مشکلات در سر رایش نیه دیگه. در ضمن ازی خو قد از مو که همکاری کنه، یک جهان تشکر موشم. باید قد از مو همکاری کنه، چون که یک پیمنده و نابینایم بس دیگه، باید قد از مو همکاری کنه برادر. حالا در روزی 1 روپی یا مثلا 1 قران که بلده از مو پس انداز کنه، خیلی پیسه میشه. در مو این مال صاحب محترم که می 500 افغانی باشه، کنال ما می‌تونستم. این سه نفر در خانه مریضم امروز، امی ره نتنستم که یک داکتر بری. داکتر هم در مو دور، در شمو معلومه که برادر این کوتل منه 250 روپی دمیال ده خشکی، 250 روپی کرایه موتر که بری. چی رسد از او سر پاس بایی. در زمستان که استه برادر، از راه تاینه موره برادر 6 ساعت، 6.5 ساعت از او را زمستان. او رم که خودگون از مو صاحب محترم د سر خانه موگه شمو سرک خو جارو کید، بین منطقه را جارو نه، صاحب محترم کسایی که آدم نداره موگه با آدم پیدا کنه. خو چاره مو ناچار است برادر. اونمو تر یا آدم پیدا نی دور جای شی، نزدیکای شی، پیش خانه مو کس که گوشه خانه مو نشت، خود مو مورم امو بچکون مو خنجقه میستم شی، نقص راش سرک ما خود مو جارونم. اینمی تر بسیار به سختی است. زمستون از مو به سختی، 6-7 ماه زمستون برادر. کوتل را نمشه دیگه. در ای سالا خو باریش هم نه کو، بازم این پارسال که باریش هم کم بود برادر، تا ماه آخر حمل را کوتل را نشد و مر جارو کد وقت را شد. آره، کوتل برفگیره. کوتل برفگیر است. یعنی مقصد دیگه خود تشکر از همه شما که زحمت کشید. سلامت باشین، جور باشی. ویدیو از مر سیل مونه، از اینا هم خیلی خیلی تشکری منم که وقت خوش باشه، جان چی جور باشه، مور یاد کنه، همکاری کنه قد از مو، مور فراموش نکنه. د ملک غربت رفته، خدا جان چی جور بلا برادر. ملک غربت هم بسیار سخته. تا که جور بودم یک سه چهار دوره خود من ایران ما رفتم و مو کار می‌کردی، زحمت می‌کردی برادر، میمدی بسیار دمی خانه بجگه خو برادر، دمی سرزمین خو میرسیدی، بسیار دلم خوش می‌شد که مو د خانه خم ده. دیگه حال که وضعیت خارج از این وطن هم برادر وضعیت خرابه. دیگه افغانستان که بیخی وضعیت خراب خرابه. دیگه از چی بگم دیگه برادر، کل در جا کس وقت خوش باشه، سلامت باشی برادر جان. جور باشی، سلامت باشی آقای محمودی. خدا کنه که دوستا کمک کنه شموره و ویدیوی بعدی شموره سیل کنه، یا کم یا زیاد کمک کنه و دست شموره بیگره. دیگه آقای محمودی، اگر کدام گپ نداری کد ازی دوستا. نه دیگه، بخیر باشه دیگه، توکل همه ده خدا دیگه. دیگه سلام دره همه برسه، همه دوستایی که مره سیل مونه، آواز میشنوه، سلام در کلش برسه دیگه، سلام در بیخیش برسه دیگه. سلام علیکم و رحمت الله و برکاته. سلامت باشین، جور باشین. دوستا، خوردی بیخ آقای محمودی، از آقای محمودی ویدیوی بعدیش را گرفتی. واقعا آقای محمودی هم ده ویدیو بوشنین که نابینایه و چشمای خو ده سرنگ ده چاه از دست دیده. امیدواریم که آقای محمودی را کم یا زیاد کمک شده بیتینین. از اینکه سال تنگ شده، بیتینه بخشی یک مقدار آرد یا روغن یا برنج خریداری کنه دیگه. تا ویدیوی بعد خدا نگهدار شیم، در پناه خدا باشین. هر جایی که هستین خوشحال و سرفراز باشین. تشکر، خداحافظ.